بڑا گند مچا پئے، پھوڑا چا میں ایکوں صاف کراں۔ بوسیاں ملاں چا، او تاں حالی آیا ہی کینی۔ سارا ݙینہہ کم کر کر کے تھک ڳئی ہاں میں تاں۔ ذرا نہیں صفائی رکھیندے، ذرا ہک تاں صفائی رکھن صحیح مال دی۔ کوئی نہ، ݙیکھو کتنیاں پوسیاں آہدن نا، جیڑھے راہک ہوندے نا، او راہک ہی رہندے نے۔ ٹھیک ہے نا؟ جب تک مالک وچ نہ کھڑوون نا، کم نہ کرن۔ تے راہکاں دے سر تے چھوڑ ݙیو، تے راہک مڑ او اپݨی مرضی کرن، انہاں نوں پتہ تاں ہے مالک سر تے ہن کوئی نہ۔ چلو، ہݨ اے تاں ہو ڳیا صاف۔ ہائے، میرے گھر دا کیا حشر کیا پیا۔ اصل وچ بند رکھ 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 کے گھر کوں، میرے گھر کوں کیا حال کر ݙتے نے۔ ہݨ میں اپݨا گھر بݨوینی آں، کیونکہ رہوݨا تاں میں اتھائیں ہے نا۔ بڑا ہی گھر میرا گندا تھیا پئے، ایکوں بݨوینی آں، اپݨا پلستر پلستر کروینی آں۔ ہائے، میرے گھر دا حال ݙیکھیں کیا تھیا پئے، میرا تاں سارا گھر خراب تھیا پئے۔ میں آہدی آں ہݨ ایکوں پلستر کرواواں، ایکوں تڑواواں بھنواواں تے ٹھیک کرواواں۔ تے کوئی حال کائنی میرے گھر دا تاں۔ میں تاں انہاں دے سر تے سٹی آئی، پر انہاں نے میرے گھر دا کیا حشر کر رکھا ہے۔ جنہاں کوں میں آہدی آں پلستر کرواواں چا، سارا میرا کچا گھر ہے پیا، تے کیا حشر کر ݙتا نے، ݙیکھو تے سہی۔ وے بھاؤ کالا، میرے گھر دا کوئی حال نہیں سی چھوڑا۔ اے میں اپݨے بھرا دے گھر ڳئی ہاں ݙو چار ݙینہہ رہوݨ واسطے، تے انہاں نے میرے گھر دا دروازہ نہیں کھولا چا۔ ہائے، میری موٹر دا ݙیکھیں کیا حشر کر ݙتا انہیں۔ پاݨی سارا میرے ایرے اچ لاندا پئے۔ او میں دی دھاڑ وو، ایݙے ݙیکھے، انہاں نے ڈائریکٹ تاراں لائیاں ہوئیاں ہن میرے بورڈ دے وچ۔ انہاں کول پیسے کائنی ہن تے میکوں چا ݙسن ہا، میں سوئچ لوا ݙیواں ہا۔ ݙیکھ تے سہی، ڈائریکٹ تاراں لائیاں ہوئیاں نے۔ میرے خیال ہے انہاں دی مرݨ دی نیت، انہاں کول پیسے کائنی ہن، میکوں چا ݙسن ہا۔ انہاں کوں ذرا نہیں آندا، اے ننگیاں تاراں لیندن، اگر نقصان تھی ونڄن ول میکوں چا ݙسن ہا، میں لوا کے ݙیواں ہا چا بٹن۔ اللہ انہاں کولوں معافی۔ ݙیکھیں، ہک موٹر دا بٹن نہیں گھن سڳدے، ایویں لیندن بورڈ دے وچ۔ میں انہاں کوں کیا آکھاں؟ ایݙے ݙیکھیں، ننگیاں تاراں لا کھڑائیاں نے۔ ایݙے ݙیکھ تے سہی، کیا کیا جوڑ لا کھڑائے نے۔ ایݙے ݙیکھو، اے ہائے ہائے، ہک اتھاں ٹنگی کھڑی ہے، ہک موٹر دا سوئچ دے پچھوں انہاں نے اتنا جنجال کھنڈا کھڑایا ہے۔ توبہ۔ تنگ تھی ڳئی آں، تنگ۔ ایݙے ݙیکھے، اے کھٹاں میریاں تروڑ بھن کے سٹ ݙتیاں نے، انہاں کوں بݨوایا سݨوایا کائنی نے۔ ایݙے ݙیکھے، ایݙے ݙیکھو، میری ساری کھٹاں کوں سیوی کھا ڳئی ہے۔ اے پھر بھرا کوں گھر ݙے کے ڳئی ہاں ہک مہینے واسطے۔ تے بھرا میرے نے حشر ݙیکھ کر ݙتا، میری کھٹاں دا ݙیکھو کیا حال تھی ڳیا۔ اوئے ہوئے ہوئے۔ ہائی گائز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو جی؟ اے میں اپݨے گھر the location ݙتی ہے اور ایک چھوٹا جیہا ولاگ بݨایا ہے۔ میرا ولاگ کیسا لڳا ہے؟ اگر پسند آوے، لائک، شیئر، فالو ضرور کرائے۔ تہاݙی اپݨی کرن، اللہ حافظ، ملدے نیکسٹ ویڈیو چ۔